جے شام ہے میں زینب ہاں، عابد ٻچڑا میݙی نبھ ویسی۔ جے شام ہے میں زینب ہاں، عابد ٻچڑا میݙی نبھ ویسی۔ جے شام ہے میں زینب ہاں، عابد ٻچڑا میݙی نبھ ویسی۔ جے شام ہے میں زینب ہاں، عابد ٻچڑا میݙی نبھ ویسی۔ او میݙا غیرت مند بازار دے وچ، میݙا غیرت مند بازار دے وچ، او ناں نیر وہا میݙی نبھ ویسی۔ جے شام ہے میں زینب ہاں، عابد ٻچڑا میݙی نبھ ویسی۔ جے شام بیبیاں دیاں دستور مکاݨ دا شام دے وچ وا، تے ایویں لوکاں ہے بدلایا۔ پتھراں دے نال جو ویر کیتے، او میکوں شامیاں ہے پرچایا۔ بیبیاں دیاں پڑھ نعت علی توں ٹر عابد وا، تے بی بی زینب رو فرمایا۔ تیݙی ٹیک اتے ٹردی آئی آں وا، ہک پل وی نہیں گھٻرایا۔ او تیݙے پیو دی فاتحہ خوانی ہے، اے پتھر نہیں پئے پھل وسدے۔ او تیݙے آسرے تے ٹردی رہساں، تیݙے آسرے تے ٹردی رہساں۔ او توں قدم ودھا میݙی نبھ ویسی۔ جے شام ہے میں زینب ہاں، عابد ٻچڑا میݙی نبھ ویسی۔ جے شام ہے میں زینب ہاں، عابد ٻچڑا میݙی نبھ ویسی۔ قسمت جوڑݨ والے خالق، لکھی شام ہے میݙی قسمت وچ۔ قسمت جوڑݨ والے خالق، لکھی شام ہے میݙی قسمت وچ۔ او بے وطن حسین غریب وانگوں، بے وطن حسین غریب وانگوں، او بے وطن سدا میݙی نبھ ویسی۔ جے شام ہے میں زینب ہاں، عابد ٻچڑا میݙی نبھ ویسی۔ جے شام ہے میں زینب ہاں، عابد ٻچڑا میݙی نبھ ویسی۔ او ہاں ویر دے خون دی آپ گواہ، میں حق کوں ظاہر کرݨا ہے۔ ویر دے خون دی آپ گواہ، میں حق کوں ظاہر کرݨا ہے۔ او 5 لکھ بدمعاش تے کافی ہے۔ 5 لکھ بدمعاش تے کافی ہے۔ او میݙا ہک خطبہ میݙی نبھ ویسی۔ جے شام ہے میں زینب ہاں، عابد ٻچڑا میݙی نبھ ویسی۔ جے شام ہے۔ بی بی آہدی نے جیندا میت رات کوں دفن تھیا وا، تے او میݙی ماں زہرا اے۔ چٹے ݙینہہ کوں میݙی نبھ نبھ ویسی توڑے قاتلاں وچ، او ہاں زینب باجھر دا اے۔ جوہر میں اوندی ٻچڑی ہاں، جیندا میت رات کوں دفن تھیا۔ او توڑے زینب ویر دے قاتلاں وچ، او ہاں باجھر دا، میݙی نبھ ویسی۔ جے شام ہے میں زینب ہاں، ٻچڑا میݙی نبھ ویسی۔ جے شام ہے میں زینب ہاں، ٻچڑا میݙی نبھ ویسی۔ او میݙا غیرت مند بازار دے وچ، میݙا غیرت مند بازار دے وچ، او ناں نیر وہا، میݙی نبھ ویسی۔ جے شام ہے میں زینب ہاں، ٻچڑا میݙی نبھ ویسی۔ جے شام ہے میں زینب ہاں، ٻچڑا میݙی نبھ ویسی۔ جے شام ہے میں زینب ہاں، ٻچڑا میݙی نبھ ویسی۔